مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي أشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. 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 ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم.
ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير. أيوة دكتور. أي نعم. حتى لك اشياء جيبها. اول شيء جيب حقي انا هنا بعدين اروح دكتور احمد. الحين في جامعة معك فهد. والله أيوة أنا الساعة 6 يجوني. فهد خلاص بعدين نروح ما في مشكلة. لما نخلص الساعه كم خلص؟ ممكن بكرة 7:30 8 كيلو. طيب مو مشكله، روح مع فهد.
طيب إن شاء الله. يقول له كلم دكتور، انا اقول له خلاص روح الشرايع. طيب طيب إن شاء الله. يلا شكرا. بس. لا دحين أنا في جامعة في معاك فهد. طيب خلاص جامعة خلاص ممكن 8 ونص كده في خلاص، بعدين أروح في البيت، بعدين في الليل أرجع في الشرايع. طيب دحين أنا مش ممكن 40 دقيقة في الشرايع هناك. طيب خلاص دحين خلي دحين ارسل في واتساب معك فهد إن جامعة خلاص، بعدين في الشرايع، بعدين في دكتور أحمد كده في مظبوط. لكن روح يجي ممكن بعد ساعة فوق، ممكن متى أخرج والله ما أدري يعني. إن شاء الله توكلت إن شاء الله. خلي ارسل في واتساب معك فهد. طيب إن شاء الله. عليكم السلام ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. يا فارج الهم ويا كاشف الغم، يا من لعبده يغفره ويرحم. يا فارج الهم ويا كاشف الغم، يا من لعبده يغفره ويرحم. يا فارج الهم ويا كاشف الغم، يا من لعبده يغفره ويرحم. يا فارج الهم ويا كاشف الغم، يا من لعبده يغفره ويرحم. استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا. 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 فاعلم أنه لا إله إلا الله، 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 لا إله إلا الله. هذا فلوس بنزين ولا؟ دينار. لا إله إلا الله، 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 إلا الله، لا إله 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 إلا الله محمد رسول الله. شرف وكرم ومجد وعظم، ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين.
وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. هذا خليه عندك بنزين 100 ريال، خليه بنزين. إذا في مقاضي وبنزين فل تمام مو مشكلة، 10 20 30 اشتري منه، بس خلي حتى إذا 100 زي كده خلي أقل شيء 50 ريال عندك من 100، خلي 50 عشان بنزين. إذا بنزين ما في شيء عبي يصير في بنزين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي بعلبي موصوله وفروعه وكافة ساداتنا آل بعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسدادهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علب الحداد بعلبي موصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين. إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلي أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت بخير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة.
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير، وأن تتفضل علينا بكل خير، وأن تجعلنا من أهل الخير، وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير، وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير، إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അള്ളാഹുവെ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അഥവാകളൊക്കെ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ ഒക്കെ വിട്ടു പുറത്ത് മാഫാക്കി ഞങ്ങൾ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇതിന്റെ മിസ്ലി സവാബിനെ മുത്തുനബിയുടെ ഹലറത്തിലേക്കും അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ഷുഹദാക്കൾ, ബദരീങ്ങളുടെ ഹലറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. അതുപോലെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്തവർ, അതിനുവേണ്ടി സമയം കണ്ടെത്തിയവർ, സഹകരിച്ചവരിലേക്ക് ഇത് ഷെയർ ചെയ്തവർ, അതിനുവേണ്ടി എല്ലാ നിലക്കും ശാരീരികമായി മാനസികമായി സഹകരിച്ച മുഴുവൻ ആളുകളുമായി ബന്ധപ്പെട്ട ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് ഇതിന്റെ മിസ്ലി സവാബിനെ എത്തിക്കണം റഹ്മാനെ. ഹദ്ദാദ് റാത്തീബ് റബ്ബേ, ഖബറാകുന്ന ഇരുട്ടിൽ ഞങ്ങൾക്ക് വെളിച്ചം ഏകുന്ന ഒന്നാണല്ലോ ഹദ്ദാദ് റാത്തീബ്. അള്ളാഹുവേ, ഖബറിൽ ഞങ്ങൾക്ക് നീ വെളിച്ചം നൽകണം റഹ്മാനെ.
ഈമാനി സലാമത്താക്കി തരുന്ന അള്ളാഹ്, ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരുന്ന റഹ്മാനെ. ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്ത മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ, സഹോദര സഹോദരിമാർ, അള്ളാഹുയുടെ മനസ്സിൽ ഒരുപാട് മുറാദുകൾ ചൊല്ലുന്ന സമയത്തുണ്ട്. അള്ളാഹു എല്ലാ ഹലാലായ മുറാദുകളെയും പെട്ടെന്ന് ഹാസിലാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. എല്ലാവിധ തടസ്സങ്ങളും നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണ റഹ്മാനെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. ബുർദയിലെ 9ാമത്തെ ഫസലും കൂടി ചൊല്ലി അവസാനിപ്പിക്കും ഇൻഷാ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇലാ ഹളറത്തി റൂഹി നബിയിനാ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صل وسلم وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم خادم حين أستقيل به ذنوب عمر مضى خدامي إذ قلداني يا ما تخشى عواقب أنني بهما هدي من النعم أطعبا إلا على الآثام والندم فيا خسارتنا في تجارتها لم تشتري الدين ولم تصومي ومن يبع آجلا منه بعاجله يابن له الغبن في بيع وفي سلام. إن آت ذنبا فما عهدي بمنتقلي من النبي ولا حبلي بمنصدمي فإن لي ذمة منه بتسميتي محمدا وهو فالخلق بالذمام إن لم يكن في معادي آخذا بيدي فضلا وإلا فقل يا زلة القدم حاشاه أن يحدي ما راجي مكارمه أو يرجع الجار منه غير محترم ومنذ ألزمته أفكاري مدائها وجدته لخلاص
يعطي خير ملتزم ولن يفوت الغنى منه يدا تريبا إن الحيا ينبت الأزهار في الأكام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولم أرد زهرتها دنيا التي قد طافت يدها زهيري بما أثنى على حريمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت ولك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد അർഹമുനായ രാജസയ്യിദായ മാലിക്കുൽ ജബ്ബാറായ ഖാലിഖായ റാസിഖായ അള്ളാഹ് ഞങ്ങൾ ഈ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബും ഖസിയത്തുൽ ബുർദയും ഒക്കെ ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളൊക്കെ പരിഗണിച്ച് അത്ഭുതങ്ങളൊക്കെ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അതെല്ലാം വിട്ടു പുറത്ത് മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനൻ. ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിനെ ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ മിസ്ലിൽ പങ്കെടുക്കുന്നവർ, ഇതുമായി സഹകരിക്കുന്നവർ, ഇതിനു വേണ്ടി സമയം കണ്ടെത്തുന്നവർ, അതിനുവേണ്ടി ശാരീരികവും മാനസികവുമായി സഹകരിക്കുന്നവർ, എല്ലാവരുടെയൊക്കെ കുടുംബങ്ങളിൽ നിന്നൊക്കെ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ മിസ്ലി സവാബിനെ എത്തിക്കണം റഹ്മാനെ. അവിടെയൊക്കെ ഖബറ് നീ സന്തോഷമാക്കണേ അള്ളാഹ്, ഖബറ് നീ വിശാലമാക്കണേ അള്ളാഹ്, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ഈ ഒരുമിച്ച് കൂടി ചൊല്ലുന്നതിൻ്റെ ഒക്കെ സന്തോഷം അവിടെ ഖബറിൽ നിന്ന് നൽകണം റഹ്മാനെ. അള്ളാഹു മരിക്കുന്ന സമയം ഈമാനോട് കൂടി ആഖിബത്ത് നന്നായി അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തുകൊണ്ട് മനസ്സിൽ മുറാദുകളൊക്കെ ഹാസിലാവാൻ വേണ്ടിയിട്ട് അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല എന്ത് ഹലാലായ മുറാദുകളാണെങ്കിലും അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല പെട്ടെന്ന് ഹാസിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അതിൽ വന്ന എല്ലാ തടസ്സങ്ങളും അള്ളാഹു സുബ്ഹാനഹു നീക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. മാരകമായ രോഗങ്ങൾ അള്ളാഹു സുബ്ഹാനഹു നമുക്ക് എല്ലാ കാവൽ നൽകുമാറാകട്ടെ. എല്ലാവിധ മാറാവിധ രോഗങ്ങളെ തൊട്ടും അള്ളാഹു സുബ്ഹാനഹു നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട സഹോദരന്മാരും സഹോദരിമാരും കുടുംബക്കാർ നമ്മളെല്ലാവരും അള്ളാഹു സുബ്ഹാനഹു കാത്തുരക്ഷിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവിധ ആഫത്തുകളിൽ നിന്നും മുസീബത്തുകളിൽ നിന്നും ഇടങ്ങേറുകളിൽ നിന്നും അള്ളാഹു സുബ്ഹാനഹു നമ്മളെ എല്ലാവിധ കാവലും നമുക്ക് നൽകുമാറാകട്ടെ. കണ്ണേറിനെ തൊട്ടും നാവേറിനെ തൊട്ടും സിഹറിനെ തൊട്ടും മറ്റ് ആഫത്ത് മുസീബത്തുകൾ ഇബ്ലീസിന്റെ ഷർറുകളിൽ നിന്ന് അസൂയക്കാരുടെ അസൂയകളിൽ നിന്ന് ഒക്കെ നമ്മളെല്ലാവരും അള്ളാഹു സുബ്ഹാനഹു കാത്തുരക്ഷിക്കുമാറാകട്ടെ. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കുവാൻ, അവിടുത്തെ ഷഫാഅത്ത് കിട്ടാൻ ഒക്കെ നമുക്ക് അള്ളാഹു സുബ്ഹാനഹു നമ്മൾ ഒരുമിച്ച് കൂടിയ മജ്ലിസ് അള്ളാഹു സുബ്ഹാനഹു അതിന്റെ കാരണമാക്കി തരുമാറാകട്ടെ. അർശിന്റെ തണൽ കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ അള്ളാഹു സുബ്ഹാനഹു നമ്മളെ ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു പ്രാവശ്യമെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാനുള്ള തൗഫീഖ് നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകുമാറ്. ഈ ഒരുമിച്ച് കൂടി ചൊല്ലുന്ന ബുർദയും ഹദ്ദാദും അദ്കാറുകളും സ്വലാത്തുകളും തഹ്ലീലുകളൊക്കെ അതിന് കാരണമാക്കി തരുമാറാകട്ടെ. മനസ്സ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു നന്നാക്കി തരുമാറാകട്ടെ. അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യവും പരസ്യവുമായി ചെയ്തു പോയ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി തരുമാറാകട്ടെ. ഇനി ആയുസ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല പൊരുത്തപ്പെടുന്ന രീതിയിൽ ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. അതുപോലെ ഒരുപാട് വിഷയങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്. അള്ളാഹു സുബ്ഹാനഹു പറഞ്ഞവിടെ എല്ലാവരുടെയും മുറാദും അള്ളാഹു സുബ്ഹാനഹു ഹാസിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ പരിശുദ്ധമായി മക്കത്തുൽ മുക്കറമയിൽ വന്ന് ഹജ്ജും ഉംറയും
ചെയ്യാനുള്ള ആരോഗ്യം, ആഫിയത്തും സമ്പത്തും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ അല്ലാഹു സുബ്ഹാനഹു നമുക്ക് തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. നാം ചൊല്ലുന്ന സ്വലാത്തുകളും ബുർദകളും മദ്ഹുകളൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കി തരുമാറാകട്ടെ. എല്ലാവിധ തടസ്സങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു നീക്കി തരുമാറാകട്ടെ. കിബറും ഹസദും അജുബും റിയാവും അതുപോലുള്ള മനസ്സിനാൽ ഉണ്ടാകുന്ന എല്ലാ മുസീബത്തുകളും എല്ലാ രോഗങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകട്ടെ. ഗീബത്ത് പറയുന്ന കേൾക്കുന്ന, നമീമത്ത് പറയുന്ന കേൾക്കുന്നതിനെ തൊട്ടൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു നമുക്ക് കാത്തുരക്ഷിക്കട്ടെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون വസ്സലാമു അലൽ മുർസലീൻ വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. പങ്കെടുത്ത എല്ലാവർക്കും, എല്ലാ ആളുകൾക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇനി ഇവിടെ വന്നവർക്ക് ആർക്കെങ്കിലും ഹദ്ദത് കിട്ടാത്തതുണ്ടെങ്കിൽ 8 മണിക്ക് സൗദി സമയം 8 മണി, യു എ സമയം 9 മണിയല്ലേ, 8:30 നമ്മൾ വേറൊരു മജ്ലിസ് ഉണ്ട് ഉസ്താദിന്റെ അവിടെ കയറാം. അവിടെയും കിട്ടി 9:30 9:30 യു എ സമയമല്ല, യു എ സമയം 9:30. ഇവിടെ കിട്ടാത്തവർക്ക് അവിടെ പോവാം. ഇനി അവിടെയും കിട്ടാത്തവരുണ്ടെങ്കിൽ രാത്രി സൗദി സമയം 11 മണിക്ക്, യു എ സമയം 12 മണിക്ക് ഇഷ്ടം മദീന ഇതൊരു ഐഡിയയിലുണ്ട്, അവിടെ പോയാലും കിട്ടും. ഇൻഷാ അല്ലാഹ് ഹദ്ദാദ് എല്ലാവരും പതിവാക്കണം. കബറിലേക്ക് കൂട്ടുകാരനാണ്. എപ്പോഴും പറയുന്നത് പോലെ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഒരുപാട് ദിക്റുകളിൽ നിന്ന് ആറ്റിക്കുറിച്ച് പ്രത്യേകമായി തിരഞ്ഞെടുത്ത ദിക്റുകളാണ് ഹദ്ദാദ് റാത്തീബ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എന്നും ചൊല്ലാനുള്ള തൗഫീഖ് തരട്ടെ. ആമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. വലൈക്കും റഫീഖ, സലാം ഞാൻ അങ്ങോട്ട് കേടാ റഫീഖ.